أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا مولانا محمد المالجود والكرم صلاة والسلام عليك يا رسول الله صلى الله تعالى عليه وسلم فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت باعتمر فلا جناح عليه أن يطوفا بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم بسم الله الرحمن الرحيم لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف
فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. سبحانك أنت الله لا إله إلا أنت رب العرش العظيم. سبحانك أنت الله لا إله إلا أنت الرحمن الرحيم. سبحانك أنت الله لا إله إلا أنت الملك القدوس. سبحانك أنت الله لا إله إلا أنت العزيز الجبار. سبحانك أنت الله لا إله إلا أنت المصور الحكيم. سبحانك أنت الله لا إله إلا أنت السميع البصير. سبحانك أنت الله لا إله إلا أنت البصير الصادق. سبحانك أنت الله لا إله إلا أنت الحي القيوم. سبحانك أنت الله لا إله إلا أنت الجبار المتكبر. سبحانك أنت الله لا إله إلا أنت المفدي المعيد. سبحانك أنت الله لا إله إلا أنت اللطيف الخبير. سبحانك أنت الله لا إله إلا أنت الصمد المعبود. سبحانك أنت الله لا إله إلا أنت الواجد الماجيد الرحمن الرحيم. يا إلهي بحرمة أقوال محمد وأفعال محمد وأحوال محمد وأصحاب محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة بدن محمد وبطن محمد وبركة محمد وبعث محمد وبراق محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة تولد محمد وتعبد محمد وتحجل محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة ثناء محمد وثباب محمد وثمات محمد صلى الله تعالى عليه وسلم. وسمع يا إلهي بحرمة جلال محمد وجمال محمد وجعل محمد وجحة محمد وجاد محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة حسن محمد وحسنات محمد وحرمات محمد وحال محمد وحليات محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة خلقتي محمد وخلق محمد وخطبتي محمد وخيرات محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة دين محمد وديان محمد ودلالة محمد ودرجات محمد ودعاء محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة ذات محمد وذكر محمد وذوق محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة روح محمد رأس محمد ورزق محمد ورفيق محمد ورضاة محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة زاد محمد وزاد محمد وزاد محمد وزينة محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة سيادة محمد وسعادة محمد وسنة محمد وسر محمد وسلام محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة شرع محمد وشراف محمد وشوق محمد وشاد محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة صدق محمد وصوم محمد وصلاة محمد وصوافة محمد وصبر محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة ضياء محمد وزمير محمد ودحاء محمد ودعاف محمد صلى الله تعالى عليه وسلم. يا إلهي بحرمة طاعات محمد وطاعة
तहारती मुहम्मद व तोहरी मुहम्मद व तरीक़ी मुहम्मद व तवाफ़ी मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती ज़ाहिरी मुहम्मद व ज़ुहरी मुहम्मद ज़िल्ली मुहम्मद व ज़ुहरी मुहम्मद व ज़ुफ़री मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती इश्क़ी मुहम्मद और अफ़ाती मुहम्मद व इल्मी मुहम्मद व उलवी मुहम्मद व आली मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती ग़ुराबती मुहम्मद व ग़राई मुहम्मद व ग़ुराई मुहम्मद व गैरती मुहम्मद व गनीमती मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती कुल्ली मुहम्मद व क़द्री मुहम्मद व कनाअती मुहम्मद व क़ुव्वती मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती मुहम्मद व फ़क़री मुहम्मद व फ़िराक़ी मुहम्मद व फ़दली मुहम्मद व फ़दीलती मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती कलामी मुहम्मद व कशफ़ी मुहम्मद कौशशी मुहम्मद व कताबी मुहम्मद व कुनियती मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती लैली मुहम्मद व लिक़ाई मुहम्मद व लिक़ाती मुहम्मद मुजाहदती मुहम्मद मुशाहदती मुहम्मद व मुलाहिज़ती मुहम्मद व मसाहती मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती नाज़ी मुहम्मद नमाज़ी मुहम्मद व नसीरी मुहम्मद व नक़बरी मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती व रुदूई मुहम्मद व बाक़ी मुहम्मद व वजूदी मुहम्मद व दियाफ़ी मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही बिहुर्मती हिम्मती मुहम्मद व हिदायती मुहम्मद व हदियती मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम या इलाही यारी मुहम्मद व यकानिकी मुहम्मद सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम व अला आलिहि व अस्हाबिहि वसल्लम व अददी मा हुवल मकतूब फ़ी लौही व कलमी फ़ी कुल्ली यौम व लैलती व सआती व नफ्सी वल मुहय्यती अल्फ़ी अल्फ़ी बिअती अल्फ़ा मरती इला यौमिल इल्मी अला इन्ना औलिया अल्लाह ला खौफ़ुन अलैहिम व ला हुम यहज़नून बिरहमतिका या अरहमर राहिमीन।